شادم جارك دل ديوانا مني كيف باش ام بشكي دسبك كده بحث فرزان بكش مراش كرم خالي كات دني تشكر تشخند بشكي سرفنا خوش مربيش بالستر جوا از فرزان روش نافچه امیردین استوری گنده بارمان هات مدنی زارا کوتیا من قسمی حری مثلا گنده بارمان در باسفو دبستان سرطای ناوین من گنده خوانده جبر لیسه در باسی باجار مردیم و قاسی 3 سال مردیم لیسه قدرت پشت من زنیگاه دریا سپی بشا پازار گردی خواند دسال شونده زنیگاه آناتولی من دست به بشا کارگریه که 4 سال لمخابن من نقدان درسی من مان جبر روشین بیشن دوی ولادی ده برچاون سیاسی قيد مش زانيكي جبرن هنا جيو سبردان كان لمن هناكي هيرسكر از ايصال ديساكتم ازموني زانيكي از نهال زانيكي هواني بشا سوسيولوجي تخوينم سنفي كده ما و صاب جاي كردي على قدم ساعات خوش به سرفنات نویسکاری چه وقت دست پیکر؟ چه وقت بریاردت به کردی بنویسی؟ سرفنا من نویسکاری براستی من بقاسی 6-7 ساله داوی من قد ترکی نخواد. من وسا شخوره بریاره که گرد جبوک از بکارم دوجه کردی ده چقاسی سرکبتی من جهلا خواندنی بریاره نویسی من درنگ تا جهلا خواندنی ده جهلا نویسا کردی ده مگو از چقاسی کارم سرکبتی ده من گرانی خدا سر خواندن کردی براستی من گلک پرتوکن کردی خواندن و که رومان جیروک هلبست لی از خوازم ویاج بیشم من دجیان خود پرتوکا هلبست نجاره یکم ما مستعی که من هبو از خوازم نافیش بیشم ایرفان آمیدا ما مستعی منی لیسه بو هوالی که من دزانه باش نکیش کردی جبر که میل آمده که سر روزنامه کردی جیبو هوال herhalde yani ki o que çavderiye ki kedi bu Portugal ma mostemiş mre diyariyani min Portugal helbest acara kem şopane şuşti xwend di liseyde tabi em ne garibi helbest abun ve ki helbestên seyda jeger xwên hata salê notê dem zaroj min Ibrahim dixwand mera lê hajê la fêmkirnê de emro garibê zimanê xwe yani hinekî ji vê hêlê de nivîs mi çawa nivîsî min hinekî bi rastî دبجن هنر کس دم دست به هلبست دادکن آن اوینداری جنه کردن آن اوینداری خوزای که دولت کردن دست به نویس هلبست دادکن لیمن از نکسک جوان کسامه من هلبست خوی اول لسر برای خود نویس بوی های من نویسی هر دبیرانی برای خود من هلبست سال نویسین جره جهره که دلم گویا و دی فکری بینیست خوب خبرتنی اگر کت هست خو آنی تو بی برسه که ج برای خوره دویت جوالات خوشر به برسه که مثلا تش وجه کردیش به برسه که مگرانی صدا سر نویسی براستی هنر کی دنویسی اول ده مرو بگو ما نفس پاره نویسی یعنی هست خوش مرو بین زمان بنویسه که ماسی بگو ما چه دبن لید نابرا وان 4 سال داویده زیاده هنکی مگرانی ده سر از باورم ده هلا نویسه هلبست ده مگهاشتن آستکی آنیم بجنده آستکی هری خورد به آرمانجک من بنویسی روسا چی بو مخواست از زمانی که هلبست وقت فرزان روش بدم خویاد کردن آدم بنویسم آوا بکم راستی زمانی که از باورم هگر کلانی دلم ده نداب نشاندن زمانی من لی درشکزی ده از باورم زمان خو مرونشتاندیه هونجی بخوریم لی فهم بکن کی کن نابرا آن فرخه ساعت خوش بیه آرمانچ خدمته که زمانی کردی رجویجه کردی رم کارم بکن چه اوکی نه مد پرتوک چاپ کردن بقاسی دسته پرتوک اجی هلبسته من آماده نه ام خوازن دم پیشوانی چاپ بکن من چند حب جروج نویسینه براستی مگوز نخواست تنی سر هلبسته او بکم هلا خدمته ده چند حب جروجی من نویسینه
از همی به کردی نویسم قد بگومان نجات پرستیه کی لی حتی جدست مته گوتنین خورو کردی از بکارتینم از نخوازم تی گوتنین بیانی دناوا نویسی مده کار بکن یعنی جی بگیرن خوازم یعنی کردیا که وسا خورو بنویسم و نفش دو خوره حوالین خوره او که خوره ببین که زمانی که نویسه ساعتا خوش به پرتوکن تجی کی جان وشان خانه درکتنش کرما خوی جمله ببیجه و بنده کیج هلبستا کتج برای خوره نویسان دیج مرا خوی بله سرچاوه من پرتوکا کوران دل من وشان خانه پری وشان گلک یعنی پرتوکا معود مرو چاوا tabi derdor dizane zarok ki çoğu bigre hem bezaxwe bawr ki Kur'an dilê min jî wisa zarok ki dilê min e reşkezî jî me ji weşanê jew je derxist ev jî tedim bi Tirkî dibêjin hanî weke çiraxekî qalfa û dibin ev ki min qalfatî nedî ev çirax bû ev ez bawerim bû ez bûm hostayê wê ev ki ez wisa lê nêrim bi destûra we ez beşekê bixwînim. Navê helbesta min oxira bêdeng e. Her ku meha gulanê tê bîranînên te di dilê me de xwenû dikin weke roja ewil û ew meha ku hemû tişta zindî dike, derdorê hêşîn dike, tenê nav dilê me heşk û jiyana min ziha dike. û her çûyînekê êşekê li pey xwe têle rast e, lê çûyîna te gelek êş li pey xwe hiştin. Gelek pirsên bêbersêv û gelek birînên nû. Çavê min dije mij û dûman û hêstir û laşekî westandî bêtaqet li pey xwe hişt. Bê xatir xwestin, bêdeng, çûneke bêdem. Ka te hemû xeyalên xwe bi min xemiland. Te digo qet û qet em ji hev naqetin, lê çûna te çi bû te ez tenê hiştim. Lê bizanibe her bêhnekê bi destên din, her rojekê hêviyekê nû bi te dijîm û derdora min dije û xalî dimêne beyî te. Hîna tehna germahiya te têj hembêza dayîka min, hîna şûna mêtandina te li ser pesêra dayîka min û bêhna te tê ji her kuçe û warê min. Hîna cihê ku tu lê rûniştî germahiya te û hîna şûna şopa te nehatiye xirakirin. Kevçiyê ku te pê xwarin xwariye, tasa ku te pê av ve xwariye, tasa ku te pê av ve xwariye hîna li cihê xwe ye. Hîna cilê te ku xwe kiribûn bi dîwar ve eliqandiye. Hîna gotinê ku te kiribûn li hewa mane negihaştine guhê tu kesan. Hîna ew bêhna ku te kişandiye kezeba xwe îro dike ziba min di asê maye. Ev çend sal derbas bûn. Ne min xatir ji te xwest û ne min got oxir be. Ji ber ku dilê min birîneke zindî de. Lê ji bo oxira salê oxir bekekê dela oxir beş bût. ساعتا تخش Gelek spas xweştir. سر çavê murat biraj Gelek spas ke xweşin bi mazmuniyete gelek spas.